अलैहिस्सलाम को एक सलवात पढ़ें सब। पर आग में जलाने के लिए फेंका गया तो तू सुनो अपना बात। हाँ मैं कर लूँ। तू एक सलवात पढ़ो। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आलि मुख्तलिफ किस्म की लकड़ियाँ इब्राहीम अलैहिस्सलाम ने बचने का कोई चांस ही ना जिस वक्त जनाब इब्राहीम अलैहिस्सलाम को शाह जी अग के करीब लाया गया इब्राहीम अलैहिस्सलाम को अग के बहन छोटे परिंदे बैठे एक पंजाबी के सडर सडर जानते हो एक होना छोटा जहा उसका काम होना हवा है इसको पूरा माफिज है इब्राहीम अलैहिस्सलाम ने उसको देखे हवा इब्राहीम अलैहिस्सलाम को जब इस हवा है इब्राहीम अलैहिस्सलाम को जब इस खुलती हवा है 2 महीने की जल्दी क्या है और ज़्यादा बढ़ता है दूसरी साइड तो हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने क्या वो दूर दराज से उड़ के आती है हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने जब किसी को Yeah.
personalidad. ये मेरी पुष्प पे आप देख रहे हैं मकाम गुलदाद नबी इब्राहीम खलीलुल्लाह अलैहिस्सलाम। इस वक्त मैं इस जगह पर हाजिर हूँ और यही वो जगह है जहाँ पर जनाब इब्राहीम अलैहिस्सलाम की विलादत बासादत हुई है। اللهم صل على محمد وآل محمد. اللهم بارك على محمد وآل محمد كما باركت على نبينا إبراهيم من قبل إنك حميد مجيد. أرحب بزوار بكر بن الإمام علي عليه السلام شقيق الإمام الحسين الذي استشهد في واقعة طف كربلاء الأليمة. وأنتم أصحاب الدار ونحن خدامكم. أنا من العراق من أرض بابل. أرحب بأخوتي وأخواتي العزيزات وأهلا وسهلا بكم وعظم الله لكم الأجر إن شاء الله بمصاب سيد الشهداء الإمام الحسين عليه السلام. ولي كلمة أقولها، هناك مثل صيني يقول لا تحتقر الأفعى لأنها بدون قرون. يعني لا تعرف سلاحه، فعليك أن تأخذ الحذر. كلمتي للغرب الكافر إن الإمام المهدي سلام الله عليه لا تعرفون سلاحه، لا تعرفون ما نوع سلاحه ولا تستطيعون مواجهته أبدا، بدليل النص القرآني الذي قال بسم الله الرحمن الرحيم وقال الذي عنده علم من الكتاب، علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. رمشة عين جاب عرش الناس. النص الآخر شو يقول؟ يقول
وآتيناه من لدنا علما، يعني سيرة العبد الصالح مع النبي موسى عليه السلام، سيرة العبد الصالح مع النبي موسى. الله وصفه بالقرآن آتيناه من لدنا علما وآتيناه من لدنا رحمة، يعني شوية شوية علم، مو علم كثير. ولذلك تشوف أتى بالخوارق هذا العبد الصالح، سفينة خرقها، جدار بناء، غلام قتله، كل من كنز مدفون تحت الأرض بناء، فأخرج للغلام إلى آخره. هاي كلها من المغيبات. كذلك عرش بلقيس، جاب العبد الصالح، جاب آصف المرخية، جاب برمشة عين وقالها كأنه، قالت لك، قالها هكذا عرشك؟ قالت كأنه هو، أي بمعنى أنه جاب عرش بلقيس كله برمشة عين. كذلك النبي محمد صلى الله عليه وآله بالإسراء والمعراج لما صعد إلى السماء السابعة فكان فدنا فتدلى فكان من ربه قاب قوسين أو أدنى دنوا واقترابا من العلي الأعلى. يعني شنو؟ يعني كلها برمشة، أقل من رمشة العين، بحيث أنه صار عملية الإسراء والمعراج كلها كان على سجادة الصلاة وقلاص مي انسكب من ارتفاع على السماء. ولما شاهد هالمشاهدات العظيمة رجع لقى الإناء دي لا زال مسكوب. فأنا أتعجب على الغرب الكافر شلون يحاربون الإمام محمد بن الإمام الحسن العسكري وهو عند علم الكتاب، علم ما كان وما يكون، بدلالة النص. بسم الله الرحمن الرحيم: وقال الكافرون لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. علم الكتاب أي علم ما كان وما يكون، علم كل الكتاب. بالله عليكم أي شخص يستطيع مواجهة إمام معصوم، إمام معصوم عنده علم ما كان وما يكون؟ شنو بارجاتكم؟ شنو صواريخكم؟ شنو يعني أبسط شيء شنو خطتكم الاستراتيجية لإيقاف الزلازل؟ شنو أبسط الأشياء؟ شنو خطتكم الاستراتيجية شنو خطتكم الاستراتيجية لإيقاف الفيضانات، لإيقاف يعني الانهيارات؟ شنو عندكم خطة استراتيجية؟ هذه أبسط الأسلحة. نسأل الله التوفيق ونرحب بجميع الأخوة والأخوات، وإن شاء الله إحنا أهلكم وأخوتكم ومسانديكم، وأرض السواد أرضكم إن شاء الله، وأنتم أصحاب الدار ونحن ضيوفكم ونحن خدامكم إن شاء الله. نسأل الله التوفيق والقبول إن شاء الله.
अस्सलाम वालेकुम। मिस्टर भुट्टा आपकी खिदमत में हाजिर हूँ और इस वक्त हम जनाब हज़रत अय्यूब नबी अल्लाह अलैहिस्सलाम की ज़ियारत के लिए हाजिर हैं। मेरे साथ और भी कई पाकिस्तानी जो हैं ज़ाहिर अंदर जनाब हज़रत अय्यूब नबी अलैहिस्सलाम की ज़ियारत कर रहे हैं और हम भी इंशाअल्लाह ज़ियारत पे जा रहे हैं।